مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما بلوچ پولیٹیکل ہسٹری ءَ کہ بی ایس او ہسٹری ءِ سر کمو گپ کناں اور بلوچستان ءِ جند ءِ قومی تاریخ ءِ ہسٹری ءِ سر، سیاسی ہسٹری ءِ سر گپ کناں کہ ہمے دوران ءَ کہ بی ایس او متحدہ بی ایس او جوڑ بوتگا یا سنگل بی ایس او جوڑ بوتگا، پدا بی ایس او آزاد کہ ڈاکٹر اللہ نذر زیاں جوڑ کرت و پدا بی ایس او ڈاکٹر اللہ نذر زی انڈرگراؤنڈ بزاں پہ مسلح جدوجہد ءِ نیمگ ءَ شتاں۔ گڑا اے دوران ءَ بی ایس او چیلنجز چی اتاں، سنگل بی ایس او پرچا جوڑ نہ بو، بی ایس او انڈرگراؤنڈ بوگ ءَ چہ پد سرفیس ءِ تہ ءَ بی ایس او ءِ رول چی ایں؟ بلے مروچی مئے مہمان ءِ واجہ عمران بلوچ کہ عمران بلوچ بی ایس او ءِ وائس چیئرمین بوتہ، چہ 2009 ءَ چہ بگر تک 2012 ءَ وائس چیئرمین، سینئر وائس چیئرمین، پدا قائم مقام چیئرمین ہم بوتہ گوں کہ اے زمانہ ءَ عمران بلوچ وت یک وکیلے، لاء اور ہیومن رائٹس ایکٹیوسٹ کہ انی آ مسنگ پرسنانی گیشتر سے گیشتر درائیں کیس ہمائی ءَ گون انت تو آ فری ایشانی سر کار کنگ ءَ انت اور بلوچ ہیومن رائٹس ءِ سر آئی ءِ بازیں کار اور بلوچ پولیٹیکل ہسٹری ءِ سرا ہوں آئی یک جوانیں ریسرچے ہوں کرتا اور آئی نبشتہ ہوں کرتا اور آئی پٹ اور پلوٹ ہوں کرتا۔ گڑا دلگوش کنگ واجہ عمران ایڈوکیٹ ءَ۔ دروت ءُ درہبات عمران صاحب، شما وش جوڑ ئے؟ شکر ہے، شما جوڑ بوتگے، خیر وشے؟ شکر وش۔ تو سلامت بات، منتوار کہ تو آہتے مئے گدان اور مرچی مئے اسپیشلی خاص کر مئے کہ گپ رپ استی مئے پوڈکاسٹ ہیں۔ گیشتر بی ایس او ءِ سرا اور بلوچ پولیٹیکل ہسٹری ءِ سرا، چوش کہ ہمے سیریز کہ ما روگ ءَ ایں، اے مرچی مراگش میں ہمے بہر ایں۔ تو پمیشکا ما بندات چو شمئے دورا چہ کنن ایں اور چیزے جستاں بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سرا، بی ایس او ءِ اور پارٹیانی وت مہ وت رشتہ، پاکٹ آرگنائزیشن، ہر چیزے کہ گوشے وغیرہ۔ بندات بلے ایشی کہ شمئے وت شما کجام دور ءَ، وتی دور شمئے کجام بوتہ؟ شما وتی زبان ءَ کمو گوشے، بازیں چیزاں ما ریکارڈ راست کنگ ءِ خاطرا۔ جی، شمئے منتوار کہ شما مارا موقع داتے کہ ما بیاہاں و گپ بجناں پولیٹکس ءِ سرا، اسٹوڈنٹ پولیٹکس ءِ سرا، بلوچ پولیٹیکل تاریخ ءِ سرا۔ جی، من 2005 ءَ بی ایس او ما امان ءَ بوتگوں۔ امان ءَ من خضدار زون ءِ آرگنائزنگ کمیٹی ءِ ممبر بوتگوں۔ پدا جنرل باڈی رندا انفارمیشن سیکرٹری بوتگوں زون ءِ۔ اور پدا ہمے دوران ءَ انضمام بو بی ایس او ءِ۔ انضمام ءِ دوران ما خضدار زون ءِ سینئر نائب صدر الیکٹ بوتوں۔ اور پدا ما کونسل سیشن آتکے 2006 ءَ، 2006 ءِ رندا پدا من بی ایس او بشیر زیب ءِ خضدار زون ءِ اولی آرگنائزر بوتوں۔ آئی رندا پدا بی ایس او بشیر زیب ءِ خضدار زون ءِ اولی صدر بوتوں۔ رندا پدا بی ایس او آزاد بوت، بی ایس او آزاد ءِ کوئٹہ زون ءِ من اولی جنرل سیکرٹری اتوں، جنرل باڈی ءِ رندا۔ پدا 2008 اسکا ما سنگت ثنا اور بازیں سنگت ما گون اتے۔ 8 ءِ کونسل سیشن ءِ رندا پدا ما بی ایس او مینگل، آ ٹائم ءَ مینگل ات، پدا محی الدین چیئرمین ات، آ بی ایس او ءَ ما شتیں۔ پدا کونسل سیشن بو، 2009 ءَ غالباً۔ آ کونسل سیشن ءَ پدا من جونیئر وائس چیئرمین اتکو کونسل ءَ چہ، اور مئے سینئر وائس چیئرمین ات رشید بلوچ۔ آئی باز سینئر سنگتے ءَ۔ تا ہمے درمیان ہمے ڈیتھ اسکواڈ و ہمے سلسلہ آئی سرا حملہ بو، جنگ بو، بلے بچت۔ مرچی اسکا استے زندگ ءِ، بی ایس او ءِ کوہنیں سنگتے، تعلق چہ خضدار ءَ۔ آئی ءَ پدا ریزائن کو وتی عہدہ ءَ چہ سینئر وائس چیئرمین۔ گڑا مئے پیریڈ ءَ بزاں دوئیں سینئر وائس چیئرمین یا جونیئر وائس چیئرمین دوئیں من اتاں۔ درمیان ءَ گڑا من وائس چیئرمین بوتگوں، محی الدین صاحب چیئرمین اتک۔ اور مین وائل لہتے انچو ایکٹیویٹیز یا پروگرامانی توکا من یک کسانیں مدتے ءَ مختلف ادواراں قائم مقام چیئرمین بھی بوتگوں، لیکن چونیا وائس چیئرمین بوتگوں۔ پدا 2013، بلکہ، جی ہو، کمو اختلافات بوتاں تنظیم ءِ اور پارٹی ءِ چیئرمین ءِ، خاص کر کیبنٹ ءِ چیئرمین ءِ پارٹی ءِ گوما، پارٹی قیادت ءِ گوما۔ گڑا چیئرمین ءَ بجائے ایشی کہ وتی اختلافاتانی بنیاد ءَ وت ریزائن پہ کنگ ءَ، من چونکہ وائس چیئرمین اتوں، کابینہ ڈیزالو کو اور کابینہ ءِ توکا پدا منا سی سی ممبر ات، من موجود ہی نہ ہوں۔ گڑا پدا آرگنائزنگ کمیٹی ایشاں ٹہیت، آرگنائزنگ کمیٹی ءِ توکا من پدا چی اتوں، سی سی ممبر اتوں۔ چیئرمین کے اے دوران ءَ؟ چیئرمین کے یا؟ محی الدین بلوچ۔ گپ ءَ، اچھا۔ 13 اسکا، جی، 2006 ءَ چہ 13 اسکا محی الدین بلوچ چیئرمین بوت، آرگنائزر بھی بوت۔ اور محی الدین پدا دو سے، مطلب، پیریڈاں تک بوت نا، محی الدین چیئرمین کمو دراج تریں پیریڈ تک بوت۔ دو رندا بوتا۔ یک تو ایشی کہ 2006 ءَ کہ کونسل سیشن ات، سنگل بی ایس او ءِ۔ آ بھی خیر ڈسکس ہے، بلے سنگل آ یا سنگل نہ آ۔ ادروائز ایشی کہ ادا چیئرمین بشیر زیب اور محی الدین مقابلہ، چیئرمین بشیر زیب کہ استا، آ الیکٹ بو کونسل سیشن ءَ چہ، پدا محی الدین ءَ آ فیصلہ نہ منے۔ محی الدین ءَ پدا وتی دڑے اعلان کو، باز جلدی اور اودا چہ بی ایس او پجار ءَ بھی وتی دڑے اعلان کو۔ تو ادا محی الدین گوشت کہ من الیکٹڈ چیئرمین ءَ، بشیر زیب گوشت کہ من الیکٹڈ چیئرمین ءَ، لیکن ظاہر الیکٹڈ چیئرمین کونسل بشیر زیب ات، محی الدین بلوچ نہ ات۔ پدا آئی ہمے پیریڈ چلائینت کہ مین وائل پدا چے کو، پدا وتی کابینہ پرشت کہ گلزار بلوچ آتک آئی گوما۔ پدا ہمے مین آرگنائزنگ کمیٹی ٹہینت، بلے کونسل سیشن ءِ نام داتے۔ پدا 2009 ءَ کونسل سیشن بو کہ ما اتکیں 13 اسکا ہمے باڈی ءَ چلائینت۔ پدا مین وائل 2013 ءِ توکا الیکشن کہ چلگا ات، گڑا پارٹی و آئی درمیان ءَ اختلافات بوت پولیٹیکل، تو ہمیدا آئی ءَ ریزائن کو۔ تو ریزائن ایش ات کہ کیبنٹ ءِ دو تہائی اکثریت چار سنگت موجود ات ہفتے توکا، لیکن آئی ءَ کابینہ ڈیزالو کو اور ڈیزالو کنگ ءِ رندا آرگنائزنگ کمیٹی ءَ ٹہینت۔ وائس چیئرمین چونکہ من اتوں، تو آئی حساب ءَ قائم مقام چیئرمین من اتوں، لیکن بجائے آ پولیٹیکل عمل ءَ آئی ءَ پورا کابینہ ڈیزالو کو۔ پدا منا، منی غیر موجودگی ءَ سینٹرل کمیٹی ممبر بنائینت۔ پدا کونسل سیشن اسکا نذیر بلوچ چیئرمین ات، تو من چونکہ اسٹوڈنٹ پالیٹکس ءَ چہ فارغ اتوں اور بعض پولیٹیکل عمل، چونکہ B S O, be N P Mengal ءِ ونگ ات، تو پارٹی ءِ پالیٹکس ءِ سرا یا بی ایس او وتی پالیٹکس ءِ سرا من چونکہ اختلافات است اتاں، گڑا فردر من کونسل سیشن جوائن نہ کو، نہ شتوں۔ اچھا، شمئے دور اصل ءَ یک انچیں دورے بوتگ کہ ادا بی ایس او آنی وت موت ءَ اتحاد، پدا ہمے دوران ءَ آزادی موومنٹ چلتا، پدا بازیں بی ایس او ءِ گوں آزادی پسنداں بازیں لنک بوتا، بازیں آیانی اگینسٹ پارلیمنٹرین نیمگ ءَ بوتگاں۔ مطلب یک سینسیٹیو دورے، چونکہ ما محی الدین انٹرویو گتا، آخر جست بھی لہتے میں ایر کناں، بلے تئی چماں تو آ دوران ءَ گراؤنڈ ءَ بوتگے، شمئے دوران ءَ بی ایس او ءِ مستریں چیلنجز چی اتاں؟ اول تو عرض است شمس صاحب، منی نزدیک ءَ 2048 ءَ چہ روچ مروچی اسکا بلوچستان ءِ توکا وقفہ ضرور آتا، لیکن politically on record debate, discussion, facts and فگرانی بنیاد ءَ بلوچ ءَ آزادی ءِ نعرہ اور پروگرام ءِ سرا کدی بھی گیو اپ نہ کرتا۔ یک تو ایشی ہوشت ضرور آئی توکا آتکا، وقفہ آئی توکا ضرور آتکا، تو اے نوکیں چیزے نہ بوتا۔ موجودہ کہ فیز ءَ عملاً فیکٹس اینڈ فگرانی بنیاد ءَ 2000 ءَ چہ شروع بوتا ملیٹنسی یا آزاد۔ آ 2006 ءَ چہ، چونکہ ڈیرہ نواب خیر بخش مری صاحب 2000 ءَ گرفتار کنگ بو، جسٹس خدا بخش مری جنگ بو اور ڈیرہ بگٹی ءَ حملہ کنگ بو اور خضدار ءَ یک دے انچیں مزنیں ایونٹس بوتگ کہ آئی توکا اختر مینگل، بی ایس او ءِ آ دور ءِ، بی ایس او امان یا مینگل ءِ بازیں مردم نومینیٹ کنگ بوتاں، گرگ بوتاں، بازیں کلی کیمپ ءَ برگ بوتاں۔ 2004 ءِ من گپ ءَ اوں۔ تو ہمے دوران نواب اکبر خان بگٹی ءَ سنگل بی ایس او ءِ گپ جت کہ طلبہ یکجا بہ باں، سنگل پارٹی بہ بنی۔ 2004 اور 5 ءَ تو حالات انچیں بنتا، حالاتانی تقاضا ات، گڑا پدا 2005 ءَ بی ایس او ءِ انضمام بو، بلکہ 6 ءِ شروع ءَ انضمام بو۔ انچو تو گوشت کنے کہ جنوری ءَ بی ایس او ءِ انضمام بو۔ آ انضمام ءِ توکا بھی کمپلیٹ انضمام ءَ منی نزدیک ءَ گوشنا single B S O, single B S O نہ آ، میجورٹی ہمے 20 ءِ توکا سنگل تو نہ بوتا، اے بنیاد ءَ سنگل نہ بوتا، سئے بی ایس او اتاں، بی ایس او امان، بی ایس او مینگل ءِ اسٹوڈنٹ ونگ ات، ما آ ٹائم ءَ مینگل ءَ اتاں، من خضدار زون ءِ عہدیدار اتوں، بی ایس او پجار یا بی ایس او آصف۔ امان چونکہ چیئرمین امان ات، بدبختی ءَ بی ایس او یک مردمے آئی نام ءَ ات۔ اے وقت تکلیفے یا دردے یا نان پولیٹیکل بیہیویئر انچو چو جست آئیں۔ اور نیشنل پارٹی ءِ اسٹوڈنٹ ونگ بی ایس او پجار ات، آئی چیئرمین آصف بلوچ ات۔ تو آئی ءَ گوشگ بوت جی بی ایس او پجار یا بی ایس او آصف۔ سیمی بی ایس او، بی ایس او متحدہ ات، آئی چیئرمین امداد بلوچ ات، ڈاکٹر امداد بلوچ۔ آئی چہ پیش سرا ڈاکٹر اللہ نظر صاحب، نسیم بلوچ مرچو کہ بی این ایم ءِ سربراہ ایں، چیئرمین، ہاں۔ ڈاکٹر امداد بازے چست کنگ بوتا کراچی ءَ چہ۔ امداد صاحب گوں لہتے سنگتاں بازیاب بو، بلے ڈاکٹر اللہ نظر صاحب انگت ءَ بیگواہ ات۔ آیگ ءَ گوما امداد صاحب ءَ اے سلسلہ شروع کو، خضدار یونیورسٹی ءَ یک جلسہ بو، سئے بی ایس او نہ، بی ایس او نہ۔ آ ٹائم ءَ پیرلل چار جماعتی اتحاد بھی است ات اور بی ایس او آنی بھی یک اشتراک عمل ءِ سلسلہ است ات۔ تو امداد ءَ آیگ ءَ گوما گپ شروع کو، سلسلہ پولیٹیکل ڈیبیٹ ڈسکشن کہ بی ایس او ءِ انضمام بہ بی۔ لیکن انضمام ما چہ پیش سرا امداد ءِ بھی، یعنی بی ایس او متحدہ ءِ سیکرٹری جنرل سعید یوسف بلوچ ات اور آئی وائس چیئرمین شہید سہراب مری صاحب ات، سہراب بلوچ ات۔ امداد ءَ اے سلسلہ شروع ہی امداد ءَ کو، بی ایس او متحدہ کو کہ بی ایس او ءِ انضمام بہ بی اور آزادی، آرم اسٹرگل ءِ سپورٹ، اے وڑیں گپ، ڈیبیٹ، ڈسکشن اولی رندا امداد ءَ آرت۔ چونکہ بی ایس او متحدہ ءِ پروگرام اور آئی آرگنز یک دگہ جستے کمو، ہمے کہ انضمام نہ بوگ ءِ سرا من تو گپاں کہ سنگل ءِ ہمے دوران کہ ایشانی یک پروسیس کہ روگ ءَ بوتہ، چلگ ءَ بوتہ، بلے لہتے وشی کنڈیشن ایر بوتہ کہ تنا وہداں بی ایس او پجار نیشنل پارٹی ءِ یا کہ آ مینگل ءِ یا کہ اے دگہ پارٹیانی اسٹیجاں اور آیانی ساہگ ءَ نہ ریاں تنا وہداں تک کہ ما یک فیصلہ نہ کرتہ، یک وتی متحدیں ایش۔ بلے اشکنگ ءَ کہ ہمیشن ساری بی ایس او ءِ پجار ءَ اور امدادی زیاں ہوں وائلیشن کرتہ کہ بی این ایم ءَ شتگاں پلیٹ فارم جلسہ ہاں۔ جی، عرض ایش کہ منی نزدیکا میجورٹی تو ہمیش ات، ما گوش سنگل بی ایس او، لیکن سنگل نہ آ، سنگل ءِ بنیادا نہ کہ امداد یعنی بی ایس او متحدہ ءِ سیکرٹری جنرل، بی ایس او متحدہ ءِ وائس چیئرمین ءَ انضمام بوگا چہ پیش سرا، یعنی اے سہینانی متفق بوگ، کنسنس بلڈ کنگا چہ پیش سرا اناؤنسمنٹ ءَ چہ آہان وتی پریس کانفرنس کو کہ بی ایس او متحدہ ءِ یک گروپ ءِ امداد ءِ سربراہی ءَ انضمام ءِ گپ ءَ جنگ ءَ، بلے تنظیم ءِ انضمام ءِ حق ءَ نہ ءِ۔ ما بازیں پولیٹیکل ریزرویشنز آنی بنیاد ءَ تو سیکرٹری جنرل سعید یوسف بلوچ اور وائس چیئرمین اولی روچ ءَ چہ اے پروسیس ءِ حصہ نہ بوتا۔ امداد لہتے سنگتانی گوما چیئرمین بشیر زیب، دگہ بازیں سنگت اتاں، اے انضمام ءِ حق ءَ اتاں، اے گون بوتا۔ تو ادا گڑا پریس کانفرنس کو کوئٹہ پریس کلب ءَ متحدہ ءِ بچتگ ءِ group, B S O Mengal, B S O پجار، پدا ہم توکا ریزرویشنز است اتاں۔ پجار ءِ یک گروپے است ات، آئی بھی ریزرویشنز است اتاں، امان ءِ توکا بھی ریزرویشنز است اتاں۔ ریزرویشنز اے بنیاد ءَ است اتاں، اولی روچ ءَ چہ پولیٹیکل امیچورٹی گوشے، بدنیتی گوشے، اور اے پروسیس ءَ میچور کنگ ءِ بجائے چو اشتافی اتاں کہ جلدی اے پروسیس بہ بی۔ تو ادا مسئلہ اے بو کہ ایشان یک ڈرافٹ انضمامی ٹہینت۔ انضمامی ڈرافٹ توکا اے اتکا کہ جی بی ایس او کستے ونگ نہ بی، بی ایس او پارٹیزانی پروگرام نہ، جی جی، کستے جھنڈاہان چست نہ کنت، باقاعدہ صرف وتی پروگرام دیما با۔ تو مسئلہ اے بی یا بدنیتی تو گوشے مسئلہ کجا چہ پیدا بو کہ امداد بلوچ اور بی ایس او پجار ءِ ہما لہتے سنگت کہ بی ایس او نوں سنگل بی ایس او آتاں، یعنی آہانی سیکرٹری جنرل جاوید بلوچ، پدا ادا جاوید بلوچ جوائنٹ سیکرٹری ات، کابینہ ءِ توکا بی ایس او آرگنائزنگ کمیٹی ءِ، مشکور بلوچ، حلیم بلوچ، واحد رحیم اتاں۔ چون بھی امداد ءِ اور مشکور ءِ، حلیم ءِ، ایشانی دورہ بھی کراچی ءَ کہ جی دورہ کناں، زون ٹہیناں اور ہمودا چہ مکران ءَ رو۔ کہ فیصلہ تنظیمی ءَ بہ بی کہ امداد، مشکور، حلیم، اے لہتے چار سنگت رواں کراچی ءَ دورہ کناں، زون وغیرہ ٹہیناں۔ امداد اے وڑ کاں کہ جی امداد وت تو نہ رو دورہ ءَ، پدا خلیل ءَ گوشی تو ایشانی گوما گون ببو بروتے۔ اولی اختلاف ہمیدا چہ پیدا بو کہ جی امداد ءَ نیایگی ات، میاتکینے۔ امداد چونکہ سینئر وائس چیئرمین ات آرگنائزنگ کمیٹی ءَ، لیکن آرگنائزنگ کمیٹی ءِ توکا بھی chairman, senior vice chairman, secretary general, deputy secretary general اور پریس سیکرٹری ات، پنچ رکنی کمیٹی ات۔ ادا چہ وت آرگنائزنگ کمیٹی ءِ توکا اے چیز نہ با، بلے ایشاں مان کرتگا۔ پدا امداد کہ نہ رو، آ سنگتانا گوشی کہ بھئی خلیل ءِ گوما برو۔ اولی اختلاف ہمیدا چہ ایشان چے کو، باقاعدہ چست کو، بھئی اے تو بدنیتی ہے۔ ایشی مطلب ہے امداد اور بعض مردم مئے، یعنی اے بچتگیں سنگتانی سرا شک کنگا ہاں اور ٹرسٹ نہ کنگا ہاں کہ خلیل ءَ پرچا دیم داتا۔ اے باقاعدہ ڈیبیٹ بو، ڈسکشن بو، ایشانی سینٹرل کمیٹی اب چوکی ات۔ پدا یک دگہ بھی آئی توکا مان ات شرطے کہ ہر کس متواتر سئے سینٹرل کمیٹی ءِ اجلاس اٹینڈ نہ کن، آئی ءَ فارغ کناں۔ تو ہمے رشید بلوچ ءِ گپاں ایش ات اور دگہ بازیں سنگت اتاں، اے نہ شتگ اتاں اجلاس ءَ۔ تو ہب چوکی اجلاس آئی ءَ چہ پیش سرا خلیل کہ رو اے سنگتانی گوما کراچی ءَ دورہ کن، ہمے دا بی این ایم شہید غلام محمد گروپ ءِ جلسہ ءَ بی شہید فدا ءِ برسی ءِ سرا۔ تو آ ایشانا انوائٹ کن یا اے وت سوچ کن کہ جی یک پبلک گیدرنگ ہے یا شہید برسی ہے، ما برواں ادا شریک بباں۔ تو امداد، چیئرمین خلیل رو نہ صرف آ برسی گوشے، تعزیت پروگرام گوشے، آئی توکا شریک بی، بلکہ تقریر کن۔ تو گڑا پجار گروپ ءَ ہی اختلاف شروع کو کہ جی شما ڈرافٹ وائلیشن شروع کرتا۔ پدا سینٹرل کمیٹی کے اجلاس بی، اجلاس ءِ توکا اشکنگا باقاعدہ جنگ بی، جھڑپ بی، یک دومی ءَ کپ جنا، گلاس جنا، یک دومی ءِ سرا چوٹ دور دیاں، اے باقاعدہ بوتگ ات۔ تو ہمیدا گڑا ایشان فیصلہ کو کہ جی ہر کسا کہ وائلیشن کرتا ڈرافٹ ءِ، یعنی امداد، خلیل اور اے پجار سنگت اور رشید بلوچ یک دو دگہ سنگت ات، ایشان اجلاس اٹینڈ نہ کرتا، اے سجے معطل آں۔ تو رشید ءَ پدا وت لابینگ باقاعدہ شروع کو، تنظیم آرگنائزنگ کمیٹی ءِ خلاف، تنظیم ءِ خلاف کہ جی منا یا تو بحال پکنا یا منی یک پولیٹیکل بلیک میلنگ ہے۔ آ سنگتانا الگ شروع کو کہ جی ایشانی بدنیتی مرچی ءَ چہ شروع ہے، لہذا اے وتی خاطر ہر کس چیئرمینی ءِ کوشش ءَ، من گڑا اے پروسیس ءِ گوما گون نہ باں۔ تو امداد فارغ کنگ بو، خلیل معطل کنگ بو، جاوید، حلیم، مشکور لہتے معطل کنگ بوتاں یا لہتے ہما ساری پجارے سنگت است اتاں، ایشان وتی سنگتانی گوما ہمراہ داری کو۔ اے درمیان ءَ حالانکہ آصف بلوچ آیا بھی کافی حد تک خدشات اظہار کو اور وترا دور کرتے۔ تو بازیناں اے گوشت کہ جی بدنیتی ہے، بازیناں گوشت کہ جی پارٹی انفلوئنس ہے۔ ہمیدا ہی سلسلہ شروع بو کہ جی انضمام ناکام بوتا۔ لیکن اور پدا اے کہ جی ہر کس وتی چیئرمینی ءِ خاطر لابینگ کنگ ءَ۔ اگاں اے سنگت فارغ کنگ بوتگا، بھی ایشی توکا بدنیتی شامل بوتا ہما سنگتانی کہ آ بچتگا۔ اے باقاعدہ اوپن ڈیبیٹ ڈسکشن سرکلانی توکا، ہاسٹلانی توکا، یونیورسٹیانی توکا بوتگ ات۔ یعنی ما زونل عہدیدار ات تو بازینان لابینگ ءِ خاطر مئے گوما بھی رابطہ کو کہ جی لابینگ کنگی ہے، یا تو مارا بزوراں یا تنظیم ءَ ما انڈر پریشر کناں، بلیک میلنگ ءَ کاراں یا پروشن نے۔ لیکن پدا تنظیم کونسل سیشن ءَ شت تو بند اجلاس ءِ توکا بھی بحیثیت secretary general single B S O ءِ خدشات ہمیش ات کہ آصف کئیت یا نئیت، جوائنٹ سیکرٹری بھی نیست نوں کونسل سیشن ءَ، محی الدین بلوچ بحیثیت انفارمیشن سیکرٹری چلائینیت۔ باقاعدہ شتا تیاری کرتا، نوں آصف ایٹ the الیونتھ آور آتک، آئی ءَ جوائن کو، پدا کہ جی من کونسل سیشن ءَ چلائینا۔ تو آ حساب ءَ گوشگ سنگل بی ایس او ات پیش سرا چی پرشت، آ اے گوشت کنے کہ میجورٹی ہمیشی توکا ات، پدا چے بو کونسل سیشن ءِ دوران ءَ ووٹ بو، الیکشن بو، باقاعدہ دو پینل آتکاں۔ یک چیئرمین بشیر زیب بلوچ ءِ پینل آتک، آ چیئرمینی ءِ کینڈیڈیٹ ات، دومی پینل محی الدین بلوچ ءِ ات، آ چیئرمینی ءِ کینڈیڈیٹ ات۔ باقاعدہ مقابلہ بو۔ بشیر زی ءِ، تو گوشگ کہ باقاعدہ مقابلہ بو، ہمے دوران کہ بشیر زی، بشیر انچو اچانک آتک ساری و گون نہ یا۔ بلے چیئرمین کہ محی الدین کہ ما جست رکو، محی الدین گوشی کہ منا ڈاکٹر اللہ نذر ءَ لوٹارینتا، بشیر بھی ہمود بوتا اور ڈاکٹر اللہ نذر جیل ءَ لوٹارینتا اور گوشتا کہ ما ترا چیئرمین کناں، بلے پروگرام آئینی ما دیاں، بی ایس او تو اے سسٹم ترا گون اے، تو لگام ترا گون اے، کمان ترا گون اے، اتھارٹی مارا گون اے۔ گڑا من نہ منتا اے گپارا، شما اے گپارا نہ منتا، گڑا منی خلاف پدا آئی پروگرام نہ بوتا، پینل تا اشتگے ہوں کہ بشیر زیبی، پدا گڑا الٹرنیٹ بشیر آورتگش۔ لابینگ کرتا بشیر ءَ، گوشگ مطلب اش کہ شمے تا چہ بعد لابینگ شروع بوتا۔ اے چہ حد تک راست اے؟ 100% اے وڑ نہ اے۔ محی الدین جب تک کہ رزلٹ نہ آتک، آ ہمیک پر امید ات کہ چیئرمین من آں، من سینئر آں، منی مقابلہ ءَ کس نہ کن، منا ہی سنگت کار آں۔ بالکل لاسٹ ٹائم اسکا آئی نہ پینل ٹہینت ات، نہ مقابلہ آئی ارادہ ات، نہ آئی ذہن ءَ چوشیں چیزے ات کہ مقابلے بی اور من ہار واراں یا کس منی کمپٹیشن ءَ کا۔ اے نہ کہ بشیر زیب نوک آتت۔ بشیر زیب بی ایس او متحدہ ءِ توکا کابینہ ءِ آئی عہدیدار ات، سنگل بی ایس او ءِ سینٹرل کمیٹی ءِ ممبر ات۔ سئے بی ایس او نڑی کہ انضمام امداد ءِ گوما بشیر زیب گون ات۔ جہاں تک اے گپ ءِ اور محی الدین اے گوشگ ءَ اور اے شو کنگ ءَ کہ نوکیں گپے بوت آئی خاطر ءَ کہ ڈاکٹر اللہ نذر صاحب آئی ءَ جیل ءَ لوٹائینتا۔ من ہمے انٹرویو چارتا شمئے یا میر عبدالنبی بنگل صاحب ءَ لوٹائینتا اور لہتو شرط و شرائط ایر کرتگاں، محی الدین ءَ آئی سرا پورا نہ بوتا تو ہمے خاطر آئی ءَ کشتگاں۔ اول تو ایشے کہ بند اجلاس ءِ توکا من بھی محی الدین ءِ ہما پینل ءَ سینٹرل کمیٹی ءِ کینڈیڈیٹ اتوں، ما ہار وارتا۔ ما حقیقت ایشے کمپٹیشن بو، ووٹ بو، باقاعدہ محی الدین ادا غلط فہمی ءِ توکا ات کہ مقابلہ نہ بی، من بلا مقابلہ کہاں، کس منی مقابلہ نہ اوشتی۔ وجہ ایشے کہ جی من چونکہ سینئر آں، یا ایٹ the الیونتھ آور پدا پینل مقابلہ فیصلہ بو، آ ذہنی طور پہ مقابلہ ءِ خاطرہ، کمپٹیشن ءِ خاطرہ تیار نہ، لیکن بشیر زیب آئی سنگتانی گوما مقابلہ ءِ خاطرہ تیار ءَ۔ پدا یک دگہ چیزے ات، یعنی زاہد کرد بلوچ انو کہ مسنگ ءِ، ذاکر مجید بلوچ مسنگ ءِ، سنگت ثنا شہید کنگ بوتا۔ سنگت ثنا بی ایس او مینگل ءِ سنگتے ات، یعنی محی الدین ءِ سنگتے ات، آ ٹائم ءَ مینگل ءِ وحدت یعنی بلوچستان ءِ صدر ات۔ زاہد کرد، ذاکر مجید دوئیں پجار ءَ چہ در اتکگ اتاں۔ یک تو ایش حقیقت سنگل بی ایس او بنتگ ات، بلے آئی توکا ودن آرگنائزیشن امان وتی جاگہ موجود ات، سنگتی، ہم خیالی، ڈیفیشنسی۔ پجار وتی جاگہ موجود ات، متحدہ وتی جاگہ۔ محی الدین ءِ خیال ایش ات کہ سنگت ثنا، اے سجے کہ سنگت استاں، اے منا سپورٹ کناں، منا یلہ نہ دیاں، لیکن سنگت ثنا، اے سجے سنگت چیئرمین بشیر زیب زانی نیمگا شتہ۔ یک ایش۔ دومی ایش کہ محی الدین صاحب ادا غلط بیانی کنگا ایں۔ اے خاطرا غلط بیانی کنگا ایں کہ چار جماعتی اتحاد ءِ ٹیما ڈیرہ بگٹی ءِ کہ حالت خراب بوتا، نواب اکبر خان بگٹی صاحب ءَ چار جماعتی جلسہ اور میٹنگ لوٹائینتا، بی ایس او والانا لوٹائینتا کہ سنگل بی ایس او بہ بنی اور چار جماعتی انضمام بہ بی، سنگل بلوچ قومی پارٹی ءَ بنی۔ ڈیرہ بگٹی ءَ بی ایس او ءِ وفد اوپن بھی شتا، چیرکائی بھی شتا۔ منا یاد ہے۔ جی، شہید بالاچ ءِ گوما بھی ایشانی میٹنگ بوتا، براہمداغ خان ءِ گوما میٹنگ بوتا، غلام محمد شہید بھی شتا، لالا منیر بھی شتا، کامریڈ مولاداد بھی شتا، لالا منیر بھی شتا، اور ایون دگہ بازیں مردم شتگاں۔ مختلف دوران میٹنگ بوتا، نواب صاحب ءِ گوما ڈیبیٹ، ڈسکشن ہمے چیز سرا بوتگاں، اور نیشنل پارٹی والا بھی شتگاں، ڈاکٹر مالک زی، ڈاکٹر حئی صاحب زی، حاصل خان زی، پدا منی معلومات مطابق مالک صاحب ءَ آوانی اودا ڈیبیٹ ڈسکشن ہمے بوتا، سنگل پارٹی اور single B S O further militancy ءِ نیمگا رواں۔ تو مالک ءَ حاصل خان زی ءَ اوپنلی گوشتا کہ جی ما اے پروسیس ءِ حصہ نہ باں۔ پدا اے باقی بچتگیں اختر مینگل صاحب کہ ہمے مشہور تقریرے کہ اگر ڈیرہ بگٹی ءَ یک تیرے چلے تو ما جھالاوان ءَ 10 تیر چلائیناں۔ اے ہمے سلسلہ باقاعدہ سجنان ایگری کو کہ ما ملیٹنسی ءِ نیمگا رواں۔ محی الدین ءِ وتی بازیں مردمانی استاد اسلم ءِ گوما کراچی ءَ بھی ملاقات میٹنگ استا ہمے سلسلہ ءَ، خلیل ءِ اور بازیں آ ٹائما تو مستریں تنظیم بی ایس او مینگل بوتا، یکے بازیں انچیں سنگت کہ مرچی ملیٹنسی ہاں بی ایس او مینگل ءَ بوتگا۔ فردر چونکہ آ ٹائما کسے ءَ نزانتا کہ چیرکائی ملیٹنٹ تنظیم استیں، تو مردمان تقریر آئی ہر چیز سمجھتا۔ تو مینگل ءِ مردمان تقریر کرتا، سمجھتا کہ جی انقلابی تنظیم ہمیش ہے۔ انچو کہ اختر مینگل صاحب ءَ بی این پی ءَ تقریر کرتا، مردمان سمجھتا جی انقلابی مردم ہمیش ہے، انقلاب ایشی ءَ گو۔ نو کہ عمل کہ آت تو یک یکا پشتا کنزتا یا فلاپ بوتا۔ نو چونکہ سارے ہون ءِ، شہید ءِ، مسنگ پرسنز ءِ، آپریشن ءِ اور فدائین ءِ، تو اے وجہ چے ظاہر ہے وقت و حالت وتی فیصلہ کا۔ تو محی الدین صاحب استاد اسلم ءِ گوما بھی آئی نشست میٹنگ بوتگا، بلکہ آئی ءَ زر بھی دیگ بوتگا، کمپیوٹر بھی دیگ بوتگا، لیپ ٹاپ بھی بوتا کہ تو کار پہ کن۔ اور ایلیگیشن ہمے بوتا کہ آئی ءَ زر وارتا، منی معلومات مطابق۔ بلے اصل گپ ڈاکٹر اللہ نظر صاحب تصدیق کن، میر عبدالنبی صاحب تصدیق کن، لیکن اے گپ بی ایس او توکا بوتگا۔ اور ہمے خاطرا محی الدین سرا ایشان ٹرسٹ ضرور نہ کرتا کہ جی ایشی ءَ ما لیپ ٹاپ و کیمرہ اور چیز برتا، شارٹ کرتا، ذمہ داری ہمے دیگ بوتا کہ سنگل بی ایس او ءِ یا چون یا تحریک ءِ حوالے ءَ چے کمپین چلائینی۔ مطلب بازیں انچیں سنگت سجے ہمیدا چے شتگ۔ ملاقات خواہش سجینانی بوتگ۔ اگر محی الدین صاحب ایگری پہ کرتے نی، مثال یک بکولا گوشگ ءَ اور چیئرمین آئی ءَ بیارتے نہ تو مرچی آ کجا ہا، کجا اوشتاتگ؟ تو رابطہ بوتا، نند و نیاد بوتا۔ اے نہ کہ جی آئی ءَ گوشتگاں اور محی الدین ءَ نہ منتا، لہذا محی الدین ءَ نیارتگاں۔ مقابلہ بوت، مقابلہ توکا محی الدین و ما سجے ہار وارتاں۔ ہمے دوران ءَ شمئے زمانگ ءَ من گپاں کہ بی ایس او ءِ ہمے ٹائم ڈیوریشن ءَ بی ایس او ءِ چوشیں ہما شر کجام کار بوتگاں کہ تو آیانی مثال ءَ دات کرت کنے کہ آ شر بوت قومی جنز ءِ ہاترا ءَ کہ قومی سطح ءَ، یا آ کجام نقصانات بوتگاں کہ شہ سنگتیں دست ءَ چہ غلطی بوتگاں یا ردی بوتگاں کہ آئی قومی تحریک ءَ نقصان داتا؟ شمس صاحب، گپ ایش کہ بلوچستان، من انچو عرض کو کہ ما شما بازیں مرچی کہ شما موجود ہاں، ما جنگی حالتانی اور اے پالیٹکس ءِ پیداوار۔ مرچی اے سچویشن 2000 ءَ چہ شروع ہوئی آن ورڈ۔ ما ہمے درمیان ءَ چو بزاں مزن بوتاں، رستاں، پالیٹکس شروع کو۔ تو بعضی چیز اتاں ظاہر ہے عمر ءِ تقاضا بھی، تجربہ ءِ تقاضا بھی، سیکریسی ءِ تقاضا بھی، رابطہ بواں، کئے چک ءَ چیزانا سمجھی، پہمی، گیشینیت۔ مطلب کلات ءَ یک واقعہ بو، آ سجے بلوچ چتاں، بلے آ ٹائم ءَ کسے ءَ نزانت، گوشت کت نکو، مردماں گوشت کہ جی اے تو خبر نہ را ءِ ایجنٹ ءَ یا فلانا، بلچی مرچی بلے معلوم بو کہ یا بلوچ ملیٹنٹ ہی بوتگاں، شہید کنگ بوتگاں، بلے ریاست ءَ اور اثر اسٹیک ہولڈراں زانتا، صرف ما شما یا منی وڑے پولیٹیکل ورکراں نزانتا۔ عمر ءِ کمی بوتا، علم ءِ کمی بوتا، تجربہ ءِ کمی بوتا، رابطہ ءِ فقدان بوتا۔ گوشگ ءِ مطلب ایش کہ اے وڑے صورتحال ءِ توکا میرٹس بھی باں، ڈی میرٹس بھی باں، آئیڈیل سچویشن ہچ وڑا نہ بیت۔ انچو کہ تو پیسرا بھی یک گپے گو کہ جی بی ایس او ونگ دنیا ءِ توکا یک اے میچور ءِ اہم ءِ پولیٹیکل ڈسکشن ءِ، بلے ما ایشی ءَ بحیثیت شغان گپ گوشاں، پرچا کہ مئے گراؤنڈ ریئلٹیز کمو مختلف آں۔ دنیا ءِ توکا پولیٹیکل ونگ بوگ عیبے نہ، اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ۔ ہاں، شرط ایش کہ قومی پارٹی بہ بی، یعنی نیشنل پارٹی بہ بی، آئی مختلف ونگ باں، student wing be, labour wing be, women wing be, official wing be اور انٹلیکچوئل تھنک ٹینک گروپ بیتے۔ چونکہ مئے بلوچستانی سوسائٹی گراؤنڈ ریئلٹیز دنیا چی کمو مختلف ءَ، مئے ترقی ءِ رجحان کمو مختلف ءَ، مئے پولیٹیکل ریکوائرمنٹ کمو مختلف ءَ، تو ہمے خاطر زاہ سمجھتا یا اے وجہ چی بھی زاہ سمجھتا کہ the political groups ہستاں، لیکن پولیٹیکل پارٹی اور نیشنل پارٹی یا نیشنل لیڈر نیستے، آ کہ قوم ءِ بہ بی۔ اے وجہ چی میں ایشی عیب سمجھاں۔ دومی تو اے گپا جنگا کہ جی فائدہ، فائدہ اول تو اے بو کہ پولیٹیکلی یک یونائٹ بوگے کوشش سجنان کو کہ جی سنگل پارٹی بہ بنی اور اسٹوڈنٹ یک جا بہ بی، سنگل اسٹوڈنٹ آرگنائزیشن بہ بنی، تاکہ اے حالات کہ بنگ ہم مرچی ادیس کا سر بوتگاں، ظاہر ہے لیڈرشپ ءَ سمجھتا کہ حالات کجام نیمگا روگا ہم۔ اور ایٹ لیسٹ ہما مردم کہ فرسٹ رو ءَ بوتگاں یا انچو کہ کنوک گوشے، لیڈر گوشے، تھنک ٹینک، آہاں تو زانتا بلوچستانی پولیٹیکل حالت کجا نیمگا روگا ہاں۔ عام مردمان نہ زانتا یا پبلک ءَ نہ زانتا، آہاں وتی یک حساب ءَ تیاری ءِ کوشش کو۔ تو اسٹوڈنٹ یکجا بوتا، پولیٹیکل میچورٹی آ دور ءَ نوں من گندگا نہ اوں۔ مطلب آ دور ءِ مردم مرچی کجا ہستاں؟ آ وتی حد اسکا انٹلیکچوئل بوتگاں، کانفیڈنس لیول ہائی بوتا، وتی کش و کرے پولیٹیکل سینیریو سمجھتا۔ مرچی من بازیں سنگتاں گوشاں، یار مئے دور ءِ فائدہ اے بوتا، مطلب ما تامل ٹائیگر اور پربھا کرن ءِ سرا ڈیبیٹ ڈسکشن کرتا، 9/11 ءِ سرا ڈیبیٹ ڈسکشن کرتا، پولیٹیکل سلوگنزانی سرا، پروگرامانی سرا، آئیڈیالوجیز، تھاٹسانی سرا، اکانومکس ءِ سرا باقاعدہ تربیتی سیریز دراتکا، سگار دراتکا، ٹرانسلیشن، رائٹ آف سیلف ڈٹرمنیشن ءِ سرا کہ جی مارکس والا، لینن والا یا کجام پروونشل اٹانومی ءِ، فیڈریشن ءِ یا لبریشن ءِ۔ ڈاکٹر عنایت باقاعدہ مئے کرا سلیبس مارا بی ایس او سینئر ہم بنائینتا داتا۔ تو بازیں من مرچی سنگتاں گوشاں کہ یار ما وتی استادانی بدولت، سینئرانی تربیتانی بدولت ما سیاسی ورکر بوتگاں، ڈیبیٹ ڈسکشنانی وجہ چہ، سرکلانی وجہ چہ۔ شما مرچی اے کہ مردم سیاسی ورکر نہ، سیاسی مخبر اے، ریاست بھی مخبر نہ، شما صرف پچار کنے، کریکٹر اسیسینیشن کنے۔ اے فرق بوتا۔ باقی نقصان ظاہر ہے ایک جنگ زدہ ماحول اے، وار زون اے، قومی تحریک اے چلگا ایں، یک نیمگا چہ بلوچ یک عام مطلب مردم آ وتی سمپل ہما آرگنائزیشن پولیٹیکل بنیاد ءَ گروپسانی توکا اسٹرگل کنگا۔ دومی نیمگا چہ یک مضبوط اسٹیٹ اے اور ایکسٹرنل فیکٹرز بھی ہستاں، نزوری ضرور ہر چیز ءِ توکا ہستے، بلے شتری ما زیادہ دیستا۔ اے بنیادا کہ اے ادا چہ یک جنریشن پیدا بو، آئی ءَ پولیٹیکل موومنٹ ءَ نیکسٹ فیز ءِ توکا داخل کو، اور آ نیکسٹ فیز ءِ وجہ چہ ہی مرچی ما وتی ایگزسٹنس ءَ گندگا ہاں۔ آ پولیٹیکل موومنٹ مبوتینے، مرچی کہ انٹرنیشنل پولیٹیکل جیڑہ ہاں، آہانی اثر بلوچستان ءِ سرا کپتا۔ منی خیال ءَ ادا بلوچ ءَ وتی وجود ءِ دارگ باز مشکل ات اگر آ فیز ءَ پولیٹیکل موومنٹ اسٹارٹ مبوتینے۔ پازیٹیوٹیز آئی توکا زیادہ ہاں۔ بی ایس او بلوچ ءَ تو ہما کہ دیستہ خیال کرتہ کہ وتی منی جند ءِ دورہ ہر چیز گوں من گوں بوتوں، انوالو بوتوں۔ بی ایس او مطلب ہما ادارہ بوتہ کہ اقدارانی سرا بوتہ نا، بلوچ قومی اقدارانی سرا بوتہ۔ اور یک تو شما یک ویڈیو بوتہ یا یک فلم بوتہ ہما بلوچ ءِ اقدارانی یک تی ہما نو ما لہتے یک مثال تر دیاں کہ بی ایس او ءِ تہا اگاں فرض کن یک دورے ءَ بی ایس او ءِ ممبر یا پریزیڈنٹ اگاں یک بوت ممبر ءَ شو یا کہ چیئرمین ءَ گوں ایشاں، ایش آئی گسا پرسنلی مہمان بوتگ ءَ، بلے ایشانی سیاسی ڈسکشن چونکہ تو گپ ءَ ات کہ رسالہ داتہ پہ وانگ ءِ واسطہ سرکل بوتگاں، گڑا ہمے گما کہ پرسنل آئی گسا اگاں مہمان ءَ ذاتی ءَ، گڑا آئی وت مہ وت ءَ سیاسی گپ اش جا۔ ایون کہ من ءَ یاد ایں کہ یکے گوشی مارکسی گساری من ءَ گانا آ دوران ءَ انقلابی گانا گوشی من اصل میں مارکسی گساری من ءَ ہمے انقلابی گانا گوش داریناں نا۔ انچو مزاک ءَ ہمے گپ ءَ کہ من دگہ چیز ہوں لوٹی کہ فریش بوگ لوٹاں، بلے دومی گپ ایش کہ آ انچوش آنی احترام، یہ پابندی ءَ من گپ ءَ نا کہ آ انچوش پشتاں کہ آئی دیما سگریٹ ءِ کشگ یا کہ آئی دیما مطلب احترام ءِ گپاں ہما کہ تی ہما بلوچی روایت و اقدارانی، بلے یک پدا بدلی انچیں ات کہ چیئرمین و عام ممبر ءَ چہ مطلب ایون کہ ہر چیز یک جکو، ہر چیز سے مطلب شراب و بیئر ءَ چہ بگر ہرچ کہ است نفسیاتی کرپشن بگر یا کہ فزیکلی۔ تو ایش رویہ، اے بدلی، اے کدی آت، چون آت، چے وڑا؟ یک تو ایشے کہ دور مطابق اگر نہ چلے اور ماضی واقعاتانی گوما موجودہ حالت کمپیئر کنگ ءِ کوشش کنے، دیما نہ چارے نا، گڑا ہمے وڑ بی انچو کہ بی ایس او ءِ گوما بو۔ منی نزدیکا بی ایس او ءِ زوال انچو سلو پوائزننگ ءِ وڑا with the passage of time آتک، آئی توکا انٹرنل اور ایکسٹرنل فیکٹر است اتاں، خاص کر اے زوال 88 ءَ چہ شروع کہ پارلیمنٹ ءِ روگ ءَ پد منی خیال ءَ۔ جی نا، پارلیمنٹ ءَ چہ پیش سرا، پارلیمنٹ ءَ چہ پیش سرا، یعنی بی این وائی ایم اور پروگریسو یوتھ الائنس ءَ چہ، پی وائی ایم ءَ چہ پیش سرا کہ رازے کہ جالب زی افغانستان ءَ چہ واپس وتی عزائمانی گوما آتکا، ہر کس ءَ ضرورت ات کہ مارا ونگ بہ بی یکے۔ دومی پارلیمنٹ ءَ دسکا ایکس کیڈر تو گون اتاں، بی ایس او باقاعدہ تو گون نہ ات، لیکن مسئلہ ایش ات کہ یک تو بی ایس او ءَ نیپ ءِ ٹیم بی ایس او ءِ گوما کمپیئر کنگ بو۔ مرچی بھی انچو بی ایس او ہما پٹگا ہاں کہ جی بی ایس او کجا ہیں یا ماضی تاریخ گوما یہ کمپیئر کنگ ءِ کوشش کنگا ہاں۔ دو سچویشن مارا سمجھگ لوٹی۔ انچو کہ 73 ءَ مزاحمت بوتا، عمل بوتا، بی ایس او ءِ چک ءَ کنٹریبیوشن بوتا، تو ہما حساب ہما چیزانا آئیڈیلائز کرتا۔ آ فیز کہ ختم بو، B S O just as a student آت وتی جاگہ اوشتات، نوں مردمان پٹگ کوشش کو جی بی ایس او آ رول کجا ہیں۔ بجائے ایشی کہ پولیٹیکل تبدیلی ءَ مردم پہ سمجھتے نا کہ جو آ سچویشن دگہ سچویشن ہے یا نوں دگہ سچویشن ہے۔ انچو کہ 2006 اسکا بی ایس او 88 ءَ چہ 6 اسکا بالکل زوال ءِ شکار ات، ختم ات، 6 ءَ کمو ریوائیو بنگ ءِ کوشش کو۔ اے درمیان ءَ کہ اے جنگ ءِ صورتحال ءَ ما اگر مائنس کناں اور ہمیدا سمجھگ ءِ کوشش نہ کناں اور بی ایس او پٹگ ءِ کوشش کناں تو ترا ہچ نہ ملی۔ ملیٹنسی بوتا گراؤنڈ ءَ، پولیٹیکل سچویشن ءَ آئی ءَ الگ اثر دور داتا، ملیٹنسی نہ بوتا، آئی ءَ الگ اثر دور داتا۔ منی نزدیک ءَ زوال بی ایس او ءِ ہما روچ ءَ چہ شروع بو کہ کہور اور یاسین ءِ جنگ بو، وت ما وت مڑتاں، وت ما وت مڑگ ءِ رندا پدا اے ڈویژن ءِ نیمگا شتاں، ہما ڈویژن کنٹینیو آت 2000 اسکا۔ 2000 ءِ رندا پدا تو گندے کہ ملیٹنسی پدا شروع بی، پولیٹیکل موومنٹ شروع باں، آئیڈیالوجیز، آئیڈیاز، تھاٹس، ڈیبیٹ، ڈسکشن شروع بی، پدا دی بی ایس او یک نوکیں ردومے زوری۔ تو ایشی تعلق بلوچی ہما کہ پولیٹیکل ریزسٹنس ہے، ریزسٹنس ءِ گوما تعلق ہے۔ نوں مرچی مثال کہ بی ایس او نیست ہے، بلے بلوچ اسٹوڈنٹس یا بلوچ نودربر، بلوچ یوتھ دگہ شکل ءَ ہاں۔ ما جسٹ بی ایس او ءَ پٹگ ءِ کوشش کناں تو آ ترا نہ ملی۔ یوتھ ءَ، نوجوان ءَ، اسٹوڈنٹ ءَ پٹگ ءِ کوشش کنے، آئی رول ترا ضرور، نام تبدیل بی، بلے رول ترا گندگ ءَ کئیت۔ پدا پارلیمانی پولیٹکس ضرور آت، لیکن اے خاطر آت کہ دگہ آئیڈیالوجیکل پروگرام اے درمیان ءَ پش نہ کپت نا، وجہ ایش ات۔ پارلیمانی پولیٹکس، سوچی بوتا نا، فکرے بوتا، یک نظریہ بوتا، یک سوچی بوتا، اگر باڈی اسٹرکچر حوالے کسے پدا نیشنل پارٹی کار بستا، لہتے مردمان بی ایس او گروپ ءَ را، یا کہ دگرے، بلے ہمے گروپ ءِ تہا ہوں بی ایس او ہما سوچ بوتا کہ بی ایس او ءَ داتا۔ نوں ہما سوچ ءِ جند چی بوتا؟ یا ہمے دوران کہ فرض کہ ورنا وانندہ گل یا کہ بلوچ ایجوکیشنل آرگنائزیشن ای دورا کہ جوڑ بوتا، اے ساری ءَ ایشانی جوڑ کنگ ءَ یک چیزے ادبی بوتا، پدا سیاسی بوتگ اتاں وہد ءِ ضرورت ءَ۔ بلے ایشانی جوڑ بوگ ءَ چہ پد ہما سوچ کہ بی ایس او ءِ تہا بوتا کہ مردماں جوڑ کرتا اور آرا امپلیمنٹ کنگ ءِ کوشش کرتا، آیا آ چہ پاکستان ءَ چہ آزادی بوتا یا پاکستان اسٹیبلشمنٹ ءِ تہا قومی حقوقانی گپ بوتا کہ چیزے مردم انو گوشگا ایں؟ تنیگتی تک تضاد ہمیش ایں، ڈسکشن ہمیش ایں سر بیگ ایں کہ چیزے پارلیمنٹ نیمگا ایں، آ وتی نیمگا زور جنن تو لاجک دیں آ کہ آزادی پسند آ نیمگا ایں۔ تو چے گوشے؟ کیڈر بھی موجود ایں، رائٹنگز بھی موجود ایں، ایشانی اے نہ کہ مطلب صورت خان ءِ موجود ہے اور نعمت اللہ گچکی ءِ موجود ہے، حکیم بلوچ انو خیر بیران بو، دگہ رحیم ظفر بازیں مردم ہستا۔ اور تئی ذہنا بہ بی ورنا وانندہ گل اور بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن دوئینانی آئین تئی سید ظہور شاہ ریفرنس لائبریری توکا موجود آں، ہست آں، اودا صبا صاحب کلیکٹ کرتا، ایر کرتا۔ آ ریکارڈ ءَ تو چارے گڑا تئی ورنا وانندہ گل ءَ آئی ءَ شروع کرتا صرف اے بنیاد ءَ کہ جی کیمپس ءِ توکا اسٹوڈنٹانی مسئلہ آں حل کنا، پولیٹکس بھی نہ بوتا۔ صرف اسٹوڈنٹانی مسئلہ، ایڈمیشن، الاٹمنٹ، بورڈ ءِ مسئلہ بوتا، پنجاب بورڈ بوتا، اور یک کالج بوتا، صرف سائنس کالج بوتا، پدا ڈگری کالج خضدار بوتا، پدا مستونگا مردم آتکگا، اے اسٹرگل بوتا۔ مین وائل ہمیدا ایشان گڑا ضرورت محسوس کرتا کہ صرف لٹریچر ءِ سرا ما کار بکناں، ورنا وانندہ گل ءِ عہدیدار، یعنی حکیم بلوچ، نعمت اللہ گچکی، دگہ بازیں مردم بوت، کسے ءَ شاعری کرتا، کسے ءَ کسانیں آ دور ءِ مطابق افسانہ ءَ لکھتا۔ پدا کہ بلوچ اسٹوڈنٹس ایجوکیشنل آرگنائزیشن کہ بنتا، آئی ءَ گڑا ایشی ءَ کمو پولیٹیکل یک ٹچے داتا، پولیٹیکل شکلے داتا کہ جی، پدا ہما من عرض کو کہ سچویشن ءِ سرا ہے، حالاتانی سرا ہے۔ چونکہ حالات پدا کمو پولیٹیکل بوتگاں، نیپ ءِ کمو سلسلہ بوتا، ادا چہ بنگلہ دیش یعنی ون یونٹ ءِ مسئلہ بوتا، مشرقی اور مغربی بوتا، کمو ٹینس پیدا بوگا بوتا۔ تو نوں ایشان ریئلائز کرتا کہ جی نہ، کم و باز مارا پالیٹکس کنگی ہے، گڑا ایجوکیشنل اور وانندہ گل یکجا باں، پدا ایجوکیشنل ءَ کشاں۔ ہمے ہی بنیاد ءَ ایشی ءَ بی ایس او کناں جی، بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن، یعنی پیورلی بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن، اسٹوڈنٹس آنی آرگنائزیشن بھی اور پولیٹکس بھی کاں، قوم ءِ ڈیبیٹ، ڈسکشن، پولیٹیکل ایشوز آنی سرا کاں، لٹریچر کاں، تحریر کاں، تحقیق کاں۔ تو باقاعدہ صورت خان مری صاحب ءِ پیشی سرا رائٹنگز استاں، نوں تو آئی کتاب آتکا، چاپ بوتا، اور بی ایس او آ دورا باقاعدہ پدا سیونٹیز ءِ کہ ملیٹنسی ہے، ملیٹنسی ءَ گوں من بھی گون بوتا، آئی مطلب عبدالنبی بنگلزئی ہما دورے گے آ شامل بوتا، خیر جان بلوچ شامل بوتا، یک کسانیں پیریڈ اس کا ڈاکٹر عبدالحی بلوچ صاحب شتا ملیٹنسی ءَ گون بوتا، ممبر تو بے بہا ثابت بوتگ۔ نوں ملیٹنسی ءَ کہ اگر گون بیت بی ایس او تو گڑا ایشی مطلب ہمیش کہ آ پروگرام ءِ آئی منوگر بوتگ۔ تو چی دگر یک دو چیزاں کہ فرض کن، نیپ بوتا یا کہ بلوچ لیڈرشپ بوتا، بلوچ لیڈرشپ آ ٹائم ءَ کہ تو گوشت کرت کنے کہ نواب خیر بخش مری، سردار عطا اللہ خان مینگل یا کہ نواب اکبر خان بگٹی، میر غوث بخش بیزنجو، ایشانی ما گپاں کہ ایشاں اے سیاسی حوالے ءَ چوناہا، تو چی سرپد بے کہ ایشاں آیا بی ایس او ءَ را وتی ذاتی یا کہ وتی پارٹی ءِ حوالے ءَ فائدگانی ہاتر ءَ کار بستہ کدی؟ یا جہد کرتہ کہ ما بی ایس او ءَ را وتی ہمے، وتی ذاتی صورت ءَ کار ببنداں؟ جی، ہمیشہ بی ایس او ونگ بوتا، ایشاں کار گپتا، کار فہمتا۔ نوں فرق یہ بوتا کہ آیا جسٹ پارٹی ءِ خاطر ایشاں کار گپتا، وتی جندے شہرت ءِ خاطر ءَ کار گپتا، پولیٹیکل لیورنگ کنائینتا، اے نقصان دہ، اے پہلو چارگ لوٹی۔ اگر نہ، تحریک ءِ خاطر ءَ، قوم ءِ خاطر ءَ، سرزمین ءِ خاطر ءَ کار گپتا، آ عیب نہ، نقصان دہ۔ نیب بوتا، نیب بالکل بی ایس او، نیب ءَ کوشش کرتا ونگ بہ بی، اے بھی یک حد اس کا ونگ بوتگاں۔ آئی رندا بھی بی ایس او مختلف وڑا، مختلف دورا، مختلف شکلا ونگ بوتا۔ مطلب، صورت خان وت لکھی کہ جی، کہ نیپ ءِ اجلاس بھی آیا کتاب ءِ توکا بھی مانے، آرٹیکلز نوں کمپائل آتگاں۔ آئی سہ چار کتاب پبلش بوتگاں صورت خان مری صاحب ءِ۔ بی ایس او سرا، آ دور ءِ پولیٹکس سرا۔ آ گوشی یک تو اے بوتا کہ ما ادا کوئٹہ ءَ بوتگاں کہ گچکی صاحب، شہید اسلم گچکی صاحب، آئی ءَ ہمودا چہ آرتا لہتے پمفلٹ مارا داتا۔ آ نیپے بھی بوتگاں اور انڈر گراؤنڈ آرگنائزیشنے بھی بوتگاں۔ آئی ءَ گوشتا کہ شما ایشان بہر پکنے۔ ما گوشتا کہ ما اسٹوڈنٹس شمئے ونگ نہ یا، ما پرچہ ایشی ءَ بہر پکناں یا شنک پکناں یا دیوارانی سرا چسپا پکناں۔ ریل ءِ ذریعہ آئی آتا لہتے کاٹن بوتگاں۔ گوشی من بوتگوں، اے ورنا وانندہ گل ءِ ٹیم ءِ گپے۔ انور، تئی حکیم بلوچ بوتا، نعمت اللہ گچکی بوتا، صورت خان بوتا، دگہ بازیں سینئر کیڈر بوتگاں، ایشی سرا ڈیبیٹ ڈسکشن بوتا اور اختلاف بوتا ایشانی اے چیز سرا۔ یکے ءَ گوشتا جی ٹھیک ہے، مارا قبول ہے، ما ایشانا زورا و تقسیم کننے۔ یک گروپے بوتا جی نا، ما ایشی تقسیم نہ کننے۔ پدا صورت خان مری صاحب ءِ بقول کہ نیپ ءِ قیادت ءَ وتی کیبنٹ ءَ اور مرکزی عہدیداراں ذمہ داری داتا کہ ہر کس بروتے وتی زون ءِ توکا کار پکاں۔ اولی اجلاس بیتے، خیبر پختونخوا ءِ ٹیم ءِ سرحد وتی پروگریس ءَ پیش کاں، سندھ وتی پروگریس ءَ پیش کاں، پنجاب وتی پروگریس ءَ پیش کاں، بلوچستان وتی پروگریس ءِ دیگا بالکل ناکام بی، خاموش بی۔ پدا دومی میٹنگ بی، بلوچستان خاموش۔ سیمی میٹنگ ءَ گڑا غوث بخش بیزنجو صاحب بقول صورت خان ءِ جندے اور آئی کتابے آ تجویز داں گئی، شما اگر اجازت دے گڑا ما بی ایس او ءِ سنگتانا انوالو کناں، نوجوانانا یک تو آہانا ونگ بنائینگ ءِ کوشش کناں کہ مئے ونگ بہ بہ اور آ مئے خاطر آ کار کت کناں، ما وت شت کت نہ کناں، ڈور ٹو ڈور، میتگانی توکا، علاقانی توکا وتی پروگرام ءَ برت کرت نہ کناں۔ گڑا نیپ ءِ قیادت ءَ اجازت نہ داتا کہ جی شر ءَ تو برو، بی ایس او والانی گوما بمل، آہانا ایگری پکا، مئے نیمگا بیارے، تاکہ ما وتی پروگرام آنی دیما ایر پکناں اور پدا آ برواں مئے خاطرا کار بکناں۔ آئی رزلٹ ہمیش ہے کہ انچو کہ رحیم ظفر صاحب گوشگ ءَ، ڈاکٹر حئی صاحب یا بیزنجو صاحب کہ پدا بی ایس او تقسیم بو، ہمے ہی وجہ چہ تقسیم بو۔ اے ونگ بہ بی مہ بی، نیپ ءِ گوما کار بکن یا کار مکن۔ ہر وھد انچو بوت، شہ شروع چہ بگر۔ تو پدا دومی براں یک گپے ادا کلیئر بو کہ بی ایس او ہما کہ بلوچستان آجوئی گل کہ جوڑ بوتا، فرض کر رازق بگٹی زن جوڑ کرتگ، ایشی چہ پیسر کہ تو گوشے کہ ملیٹنسی نیمگا یا کہ مسلح جد و جہد نیمگا یا کہ ایش سوچ و فکر بوتا، موجود بوتا۔ بلے پدا ہما قومی حوالے کہ نیشنلزم رنگا کہ تو چارے، گڑا بازیں جاگہاں بی ایس او پالیسی انچو بوتن کہ آئی قومی حوالے ہم بازیں چیز نقصان داتا۔ بلے یک امپیکٹ اثر اے دور نہ آت کہ افغان ثور انقلاب نا، افغان ثور انقلاب دور ءَ پرچا کہ بلوچانی رشتہ و گوں افغانستان ءَ نزیک بوتگاں، روگ و آیگ گوں سیاسی حوالے ءَ کمک و ایش۔ و یک گپے انگت ءَ من گوش کتا کہ شاہ جستا چہ پیسری ذہن ءَ دگرے آت کہ ہمے 80 ءِ دوران ءَ ہمے وجہ چہ بی ایس او پرشتگ کہ ڈاکٹر نجیب ءَ اے سنگتاناں مطلب پاکستان خلاف ءَ گوریلا جنگ ءِ واستہ گوشتا، گڑا ایشانی ہمے جنگ ءِ کنگ و نہ کنگ ءِ سرا بازیں اختلافات بوتگ۔ آف the record, یعنی ما اے وڑیں بازیں گپ اشکتا۔ اور دومی ایش کہ افغان ثور انقلاب ءِ وھدا کہ مئے بلوچ بی ایس او ءِ تہا یک تضادے بلوچانی گوں اسلام ءَ یا گوں مسلماناں گوں ملایاں بو۔ آئی اثرات تا روچے مروچی انچو استاں کہ ما ٹارگٹ، یعنی کہ ما کمیونزم و کمیونسٹ حوالے کو مذہبی مردمان وتی دشمن سمجھتا اور آیاں انچوش، چونکہ پٹھان، آئی اثرات شیں کہ پٹھانانی تا تو چارے پٹھان گیشتر ملا، پٹھان ملا گیشتر نیشنلسٹ چہ بلوچ ملایاں۔ بلوچ ملا اور بلوچ نیشنلسٹانی درمیان یک بلاہیں دیوارے چما افغان ثور انقلاب دور نہ بو کہ چہ بی ایس او وجہ چہ پیدا بوتگا تا روچے مروچی۔ اے بابت تو چے گوشے؟ سر، ایک تو ایشے کہ شما انو گوشتے افغانستان اور بلوچ رشتہ یا افغانیانی اور بلوچانی رشتہ، ظاہر ہے دنیا ءِ توکا ہرچ مظلوم قوم، محکوم قوم یک دومی گوما سیادی کا، دوستی کا، مہر و محبت کا، یک دومی ءَ سنبھالیت۔ تو بلوچ افغان یک تو اے رشتہ بوتا، دومے کہ اے مصنوعی لائن ہے، ڈیورنڈ لائن ہے۔ انچو کہ افغانستان اگر ادے نندوکے پشتونانی، یعنی افغانی سے مطلب ایشے کہ افغانستان نندوکے مردم، افغانستان آئی توکا ہزارہ استے، ازبک استاں، تاجک استاں، پشتون استاں، بلوچ بھی استاں، آ بلوچانی بھی ڈیہہ ہے۔ افغانستان توکا اگر مسئلہ بھی، آئی زمین توکا، زمین سرا مسئلہ بھی، کشت و خون بھی، روز اول اسکا، آئی درد و تکلیف اگر ادے نندوکے پشتون خاطر استے، ہمے وڑا بلوچ خاطرا بھی استے۔ افغانستان درد و تکلیف بلوچا بھی توری، بلوچی بھی سرزمین ہے۔ مطلب ہلمند و نیمروز و ایون تے کندہار اسکا بلوچانی زمین استے، آبادی استے، اور اے رندے رو کے مردم نہ آں۔ اے تو ڈیورنڈ لائن ہے، ایک آرٹیفیشل تقسیم ہے۔ بلوچانی بھی سرزمین تقسیم کو، پشتونانی بھی سرزمین تقسیم کو۔ تو اے سینٹیمنٹس، اے سیادی، اے وارثی، اے سنگتی ہما زمین ءِ گوما ہم گرنچے۔ باقی جہاں تک نجیب ءِ اے چیزانی گپ ءِ کہ بلوچانا انچو کہ میر محمد علی تالپور صاحب بھی گوشگا ایں اور کہ قادر مری صاحب ءِ یک کتابے استے، آئی انٹرویوزاں، آ وتی کتابانی توکا گوشگا ایں کہ فدا شتا، میر عبدالنبی صاحب شتا، ادا ملاقات بھی کرتگاں، پروگرام بھی بوتا باقاعدہ کہ چوشیں انڈر گراؤنڈ یک سلسلہ شروع کنگ بہ بی۔ آئی وجہ ہمیش ات کہ آخر ءَ شہید فدا یاد اسکات۔ لیکن یک ادا دگہ بھی پہلو استے، انچو کہ جمعہ خان صوفی، آ مرچی تو ریلائبل نہ، آئی کتاب بھی ریلائبل نہ، بلے آئی ءَ لکھتا کہ جی بلوچ قیادت یک رندا نجیب ءِ گوما ملاقات ءَ شتا۔ تو نجیب ءَ پیشترا چہ گوشتا کہ جی فلانا فلانا بی ایس او ءِ سنگت شمئے گروپ ءِ گوما اگر پیداک گوں من ملاقات ءَ، تو من آوانی گوما نہ ملاں۔ اے چیز رائٹنگ ءِ توکا ہم من ہما چیزاں گوشگا آں۔ تو ایشاں جست کرتا جی پرچا؟ گوشتا اے شمئے گوما گون ءِ توکا چہ، بلے اے شمئے مردم نہ آں۔ اے ریاست ءِ مردماں، ریاست ءِ خاطرا کار کنگا ہاں، منی ایجنسی ءِ مطابق، افغانستان ایجنسی ءِ مطابق۔ نام داتگاں کہ کے بوتگاں؟ جی، او نام داتا، نام داتا۔ آئی ءَ بھی نام داتا، قادر مری صاحب ءَ وتی کتاب ءِ توکا شبیر بلوچ ءَ کہ آئی ءَ انٹرویو کرتا، آئی توکا بھی دوئیناں نام داتا۔ کیزی نام ءَ؟ آئی ءَ حکیم لہڑی صاحب ءِ سر نام داتا، جمعہ خان صوفی ءَ کہ نجیب ءَ گوشتا اور حکیم لہڑی ءَ چہ من اے چیز کنفرم بھی کو اور منی پدا ریسرچ تحقیق ہمے گوشی کہ کنفرم ہے، آئی ءَ اعتراض کرتا کہ اے وڑیں مردمان منی کرا شما میارے اور اے شمئے مردم نہ آں۔ اے ریٹن ءِ توکا، اے ڈاکومنٹس ءِ توکا ایں۔ انچو کہ قادر مری صاحب ظاہر ہے، آئی یک مزنیں رولے، مزنیں نامے، مرچی اس کا استے جہدے گوما گونے، آئی ہما کتاب من وانتا، آئی انٹرویوزاں، گوریلا جنگ کی کہانی، میر قادر مری کی زبانی، شبیر بلوچ آئی انٹرویو کرتا، ہمے منا دست کپت، آئی توکا بھی انچیں لہتے مان ات، ادا چہ ترا تضادات، اختلافات، یعنی شہید شفیع بلوچ چہ ذکر استے کہ آ ہیلی کاپٹر چہ دور دیگ بی اسپلنجی ءَ، مرچی اس کا کل ءَ ترا ترے باغی ءَ، یا دلیپ داس ءَ، یا لندن گروپ ءَ، یا میر عبدالنبی بنگلزئی ءَ، فدا شہید ءَ، یا میر محمد علی تالپور ءَ، چوشیں بازیں مردمانی نام استے۔ اور چیروکائی سلسلہ تو پچار نواب مری صاحب بھی گوشگا ءَ بھی بوتا، سلسلہ ختم نہ بوتا چیروکائی، لیکن انچو کہ شہید سگار امیر بخش بلوچ ءَ، ہما مردم کہ چیر بوتگ آہان زانتا۔ یک دگہ پہلوے بھی استے کہ جی ہمے چے گوشگا ءَ شما انڈرگراؤنڈ تنظیم ءَ، اے باقاعدہ شتگاں ہمے دور ءِ قیادت خلیج ممالکانی توکا بلوچانی کرا ایشان چندہ کرتا، آرتا کہ جی مارا چندہ بدئے، چندہ اے خاطرا بدئے کہ جی ما انڈرگراؤنڈ تنظیم چلائینگ لوٹاں۔ ایشی سرا بھی بازیں تضادات استا اور اختلافات استا اور ایلیگیشنز بھی استا کہ چندہ بوتا، ملی سرا انڈرگراؤنڈ بی ایس او ءَ کتا، دگہ کسے ءَ نہ کرتا۔ اگر بازیں چیزانا نا، ما انچو بغیر تحقیق انچو اچانک زورا لائٹ زورا، چو منی نزدیکا ما گوشا جی ونگ یا پاکٹ آرگنائزیشن، یک نان پولیٹیکل بیہیویئر ہے۔ ہاں، اے گوشت کنے کہ مئے پولیٹیکل پریکٹسز کمو ڈیفرنٹ ہے۔ ونگ بوگ قومی پارٹی ہے، اے نہیں کہ اے گروپس آنی، اے پارٹی بھی وت گروپ آ۔ قومی پارٹی ءِ اسٹوڈنٹ ونگ بھی اگر قومی پارٹی بہ بنیتنے، بلوچستان ءَ تو نہیں، بہ بنیتنے تو ونگ بوگ عیبے نہیں، پولیٹیکل پروسیس ہے۔ آ ایون قومی پارٹی ءِ آرم اسٹرگل کنوکیں تنظیم بھی آئی چیرا کار کاں، لیکن مئے پریکٹسز مختلف ہے خاطرا کہ بلوچستان ءِ گراؤنڈ ریئلٹیز مختلف ہے۔ ملا ءِ مذہبی چیزانی گوشگ ءَ۔ آ دورا بلوچ کمپلیٹلی ہما کہ اسٹوڈنٹ من گوشگا ہوں، اسٹوڈنٹانی کیا کہ کون بوتگا۔ مزنیں قیادت کلیئر بوتا۔ اپر کے کیڈر ءَ آ کلیئر بوتا۔ اسٹوڈنٹس گڑبڑ بھی اسٹوڈنٹانی توکا بوتا، بی ایس او ءِ توکا۔ ہما گوشے نا، نیم قبائلی ہیں سنڈے مینزم ءِ رندا۔ نوں ما مکمل قبائلی نہ ہیں، بلے قبیلہ مئے سوسائٹی ءِ حصہ ہے۔ نیم مذہبی ہے، مکمل مذہبی بھی نہ ہیں۔ ما بھی مکمل مذہبی نہ ہیں، ملا بھی مکمل مذہبی نہ ہیں۔ مذہب مطلب نہ وانتا۔ امپوز کنگ بوتا مذہب، اے خیالات امپوز کنگ بوتگاں۔ یک تو مکہ مدینہ اسلام ہے، یک تو پنڈی اور جنگ اسلام ہے۔ مئے سرا اے اسلام امپوز ہے۔ نوں تو سعودی عرب پچار گوشگا سلسلہ افغانستان چہ شروع بو، بلوچ ملا افغانیانی۔ اے پولیٹیکل اسلام بوتا۔ ایشی سرا چرچل ءِ رائٹنگز است باقاعدہ کہ سب کانٹیننٹ ایشان تقسیم کو، تقسیم بنیاد ہمیش ات وہابیت، سنیت کہ جی پولیٹیکل اسلام امپوز بکا۔ ترس کمیونزم ات، ترس سوشلزم ات، تو مئے سنگت کمپلیٹلی سوشلسٹ بھی نہ بوتا، کمیونسٹ بھی نہ بوتا، ایشان بحیثیت پولیٹیکل پروگرام، اکونومیکل پروگرام تو نہ سمجھت، ایشان عقیدہ آہن بنائے۔ اور پدا ملا ہاں چہ وترا سیڈ کو، ملا ہاں ایشان چہ وترا سیڈ کو، آ دور اصلی ملا بھی پش نہ کپت، اصلی کیڈر بھی پش نہ کپت۔ حالانکہ اولی تئی پولیٹیکل موومنٹ ہے آغا عبدالکریم ہے، آئی توکا ملا گون بھی با باقاعدہ as a Islamic political philosopher. ملا باقاعدہ گون ءَ، مولانا عرض محمد ءَ، مولانا محمد عمر ءَ، دگہ بازیں ملا اور فتوا بھی دیاں۔ اے جبری علاقے سرا باقاعدہ فتوا دیاں اور ملیٹنسی ءَ گون با آغا عبدالکریم ءَ۔ تو آ نیشنلسٹ ملا بوتگاں۔ تو رندا نیشنلسٹ ملا بھی پش کپت، نہ کپت اور نیشنلسٹ پولیٹیکل ورکر اے دورا پش اے بنیادا نہ کپتا کہ کلیم تو کو، بلے چیزاں ایز اے ہول نہ سمجھتا۔ بس گڑا نعرہ بازی، تقریر، پریس ریلیز، الزام، اے وڑیں سلسلہ ات اصلا۔ پر آئی ظاہر ہے اثر گڑا نیگیٹو کپاں۔